تے بندے چپ۔ میں گھدا ہے، میں آکھیا میں بند نہ پڑھدا، صرف میں ہکا ڳل کرینداں۔ مرد کجھ روندے پئن، پتر وی کجھ روندے پئن۔ دھیاں دا حصہ تاں زیادہ ہوندا ہے۔ اے پردہ دار چپ کیوں ہن؟ میں آکھیا ݙساؤ، دور دور دے جیڑھے جنازے چ آئے ہو، اے پردہ دار ایں واسطے چپ ہن، سید ریاض حسین شاہ دیاں دھیاں کوئی نہ۔ اگر دھی ہووے ہا، لوگاں کوں پتہ لڳیا جو بابے دا جنازہ کیویں اٹھدا ہے۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے، مولا دی قسم ہے، جیڑھا جنازہ اٹھدا پیا ہووے، کہرام ہوندا ہے۔ ہݨ جیڑھے بندے ماتم کر کے روندے پئے ہو، اللہ گواہ ہے، ادھی رات تیرے بتول دا جنازہ اٹھے تے چپ۔ امام حسن ویݨ کرݨ لڳے، میرے مولا فرمیندے، اچا نہ روو۔ حسین آہدے، بابا وجہ کیا ہے؟ میرا مولا علی رو کے آہدے، دفناوݨ نہ پیا ویندا، میں لکاوݨ پیا ویندا۔ او متاں لوگاں کوں پتہ لڳ ونڄے جو بتول دی قبر ماتم۔ فرمیندے، میں لکاوݨ پیا ویندا۔ بس اتھے ہی مکیندا پیاں بھائی۔ سید آہدے، دفناوݨ نہ پیا ویندا، میں لکاوݨ پیا ویندا۔ بس بھائی ویݨ کراں، دعا منگاں، راضی رہوائے بابا۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے، ادھی رات تلے جنازہ اٹھے۔ ہݨ میکوں ڳل دا جواب ݙیو تے میں انتظار مکاواں۔ قتل توں وݙی کوئی تکلیف ہوندی ہے؟ کوئی نہیں۔ قتل توں وݙی تکلیف بھائی جان کوئی نہیں۔ تساں ٹھیک آکھے، کوئی شک نہیں۔ لیکن مولا دی مجلس دی قسم، قتل توں وݙی تکلیف ہک ہوندی ہے۔ پچھو او کیڑھی؟ ہݨ سارے من ویسو۔ بھائی جان، قتل توں وݙی تکلیف ہوندی ہے جو قاتل سامݨے آ کے ہسے۔ تھوڑا آواز ݙیوے بھائی، تھوڑا آواز ݙیوے، انتظار مکاواں بھائی۔ میکوں مولا دے پاک منبر دی قسم، میرے مولا علی سائیں بتول کوں کئی رنگ نال رونائے۔ میکوں مولا دے پاک منبر دی، کتاب دے لفظ نہیں بابا جی۔ میکوں مولا دی قسم، جݙاں میرا مولا مسجد وچ بیٹھے تے پتہ لڳا جو بتول دنیا توں ٹر ڳئی ہے، ہک واری اٹھے تے وت جھݨے۔ منہ دے بھار زمین تے جھݨے تے علی تلیاں ٹیک کے اٹھے، رو کے آہدن، ہݨ ݙکھ کیکوں ݙسیساں؟ او میݙے ݙکھاں دی بھائیوال ٹر ڳئی ہے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، میں آکھے قتل توں وݙی تکلیف کیڑھی ہے؟ جو قاتل سامݨے آ کے ہسے۔ بولو، اتھائیں مکیناں بھائی، ایویں ہے۔ میکوں مولا دے پاک منبر دی قسم، میرا مولا علی بتول کوں ویݨ کر کے رونائے، سسکیاں بھر کے رونائے، چیخاں مار کے رونائے، ایویں اپݨے ہتھاں کوں ݙیکھ کے رونائے۔ فرمیندن، ید اللہ ہووݨ دا کیڑھا فائدہ؟ میرا مولا ایݙے ویݨ کر کے روندا ہئی، جیڑھا بندہ اڄ نہیں رنا۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، ہک بندہ بھڄدا آیا ہے، میرے مولا دے کول آ کے آہدے، مولا انج نہ رو۔ او جیڑھے بندے چوک تے ہسدے کھڑے ہن، انہاں میکوں جیڑھا سنیہا ݙتا ہے۔ میرے مولا فرمیندے، ݙسا۔ ہکل مار کے آہدے، مولا انہاں میکوں آکھیا ہے، ونڄ آکھ حسن دے بابے کوں، اساں کیویں قرضی اتاراں، تیں مارا ہئی ساݙے مرداں کوں، اساں حسن دی ماں کوں ماراں، جیڑھی آہدی ہئی میں رل ڳئی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، چلو ہک میں وی پڑھ ݙیواں، اتھائیں مکیندا پیا ہیں۔ جی بابا، میں نوکر، تیں ماریا ہئی ساݙے مرداں کوں، اساں حسن دی ماں کوں ماریا ہے، جیڑھی آہدی ہئی میں رل ڳئی۔ اے ہے میت، اے ہے میت، ہک منٹ دے بعد میں چھوڑیندا پیاں۔ ہݨ میکوں جواب ݙیو، میت ایویں ݙیویندا ہے؟ ٻولو، اے ایویں ݙیویندا ہے؟ ایویں؟ میکوں مولا دی قسم، میکوں